نبی سئیں دے دیوانے، اے مہینہ ماہ رمضان شریف دا اے۔ ایں مہینے دے اندر الحمدللہ سوہݨے نبی سئیں دے کلمے پڑھݨ آلے، حضور دے عاشق روزہ وی رکھیندن، رات دا قرآن شریف تراویح وچ سماعت وی کریندن۔ تے کیا انعام ہے؟ حضور سئیں فرمائے، اے روزہ روزے دار کیتے قبر دے وچ ہی شفاعت کریسے، حشر دے وچ ہی شفاعت کریسے۔ فرمائے نے قرآن شریف وی قیامت آلے ݙیہاڑے او وی شفاعت کریسے، قبر دے وچ وی بچویسے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سئیں روایت کریندن جو سوہݨے نبی سئیں فرمائے، روزہ تے قرآن بندے دی شفاعت کریسن۔ روزہ عرض کریسے، اے خالق کائنات، اے ساݙا کریم ربا، اے روزے دار اے، ݙینہہ دا اینکوں کھاوݨ پیوݨ کنوں جھلیندا ہم، شہوت کنوں رکیندا ہم۔ سئیں کرم فرما چا، ایندے حق وچ میݙی شفاعت قبول فرما چا۔ قرآن عرض کریسے، کریما، رات دا اینکوں میں قرآن سݨویندا ہم، تراویح کیتے گھن ویندا ہم، ݙینہہ دا ماہ رمضان اینکوں روزہ رکھویندا ہا، رات دا قرآن اینکوں قرآن سݨیے بغیر سمݨ نہ ݙیندا ہا۔ ربا منت لا چا، اساݙی سفارش ایندے حق وچ قبول فرما چا، ایندی قبر کوں جنت دا باغ بݨا چا، اڄ دوزخ کنوں وی اینکوں بچا چا۔ فرمائے نے جیڑھے ویلے ماہ رمضان تے رب دا قرآن شفاعت کریسے، رب انہیں دی شفاعت ضرور قبول کریسے، انہیں دے گناہ وی بخشیسے تے جنت وی انہاں کوں عطا کریسے۔ مسلمانو، کہ جتنی انعام ہے، کتنی خوش قسمت انسان ہے جیڑھے روزے وی رکھیندن تے تراویح وچ قرآن شریف سماعت کرݨ وی ویندن۔ اللہ محبوب کریم دے صدقے اساکوں قرآن شریف نال محبت نصیب فرماوے، ماہ رمضان شریف نال محبت نصیب فرماوے، روزے ذوق شوق نال رکھݨ دی توفیق نصیب فرماوے، قرآن شریف دی تلاوت کرݨ محبت تے دل نال اساکوں اللہ سئیں نصیب فرماوے۔ اللہ سارے مسلمانیں دی خیر فرماوے۔